بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. یہ پوری کاروائی، یہ پورا ذکر، یہ تیرا سر ہلاون، تیرا واہ واہ، تیری داد، یہ جڑی فرشتے ویڈیو پہ بنے نا، یہ نا جڑے پھلر وان والے کڑے بنے سادات والے نا، جڑی یہ فرشتے یہ امام زمانہ دے کول رپورٹ گنویسن. اور بارہواں وقت دیکھ سی کہ میری فضیلت دے اوتے میری جتی دا صدقہ جو رزق کھاندا زبان کہندی ہلدی اور سر کہندا. پورے پروگرام دی سی ڈی آڈیو ویڈیو کیسٹ دستیاب ہیں، سادات مجالس تے رجوع کر سکتے. سنا یا علی مدد اور محسن میری لہن میں منور شاہ آپ نو تک چام اپنے اپنے نیک حاجات دی قبولیت واسطے واجب سمجھ کے صلوات پڑھو. تین دن دی آزاداری، خرچ اخراجات، سائی و محنت دی قبولیت واسطے سارے واجب سمجھ کے صلوات پڑھو. مائیاں خاموش رہو، خاموش رہو، خدا دا نہ منو. اللہ ترے دن دی آزاداری، خرچ اخراجات، سائی و محنت امام زمانہ دے حضور پہنچے تو عظیم عبادت شمار.
میرے اللہ ای خاندان دے تمام احباب دے مرحومین دے درجات بلند فرما، جو زندن زندگی دراز فرما۔ پنج ربیع الاول پیشی دا ٹائم ہے، پھپی زینب دے کولا بیٹھی، پھپی اماں ایک گل دا جواب دے، اے سچ ہے؟ اللہ کو ڈاڈی زہرا دا واسطہ دیو تو اللہ دعا رد نہیں کردا۔ بی بی زینب دی آواز آندی ہے، ہاں سکینہ، اے سچ ہے؟ رو رو کے اصغر دی بھین پہ یادی ہے، پھپی اماں میں دعا منگا، آمین آکسو۔ ہوں خصوصاً یہ جوان ماتمی زین مصائب والے پاسے لے آؤ، بارہ بیبیاں دست دعا بلند کیتے، او ماتمی آزادارو، اصغر دی بھین دیا ہنجو ڈھے پئیاں تے رو رو کے بیٹھی آ دیے، کریم اللہ او جبار استار خالق، میری ڈاڈی زہرا دے زخمی پاسے دا واسطے ایک دفعہ میں کو پیو ملا، ایک دفعہ میں نو پیو ملا، بس اے لفظ مکن، زندان دے دروازے تے سپاہی ہے، قیدی باقر دا پیو بہر ہے، مظلوم کربلا دا سر دیتے، ہوں دیکھے میرے رونا ہی تھا، مظلوم کربلا دے ہتھاں تے، جناب سجاد دے ہتھاں تے مظلوم کربلا دا سر ہے۔ او ماتمی آزادہ رو، سیدہ گواہ ہے، سجادیں، ہاں بابا، پھپی زینب دا کے حالے، بابا خیر، میری بیوہ بھین دا کے حالے، بابا خیر، میری سکینہ دا کے حالے، بابا بہوں رون دی، ہون ہاں جناوی تظہرہ دنائی ہے، ضرور کر چھڑے، خصوصاً جوان، آخری گل، باکر دا کے آلے، کنڈا لے پاس آواد آئیے، ڈاڈا وہ نبھین دا ودا، آخری مکان ہے، کش منگے، او سادات غیر سادات، پرانے عزادار، ماتی میٹھے وے، صدقے بن جاؤں، سپاہی دیکھ کے آدھے، کہہ دی، سار پی ہو دا میں کو دے، تو میں لے بہن کو اطلاع دے، امام اندھے رہن، سکینہ بابا ملن آئی، اے جملہ میرا دل پہ یاد ہے، پھر شاید عباس انہ مستورات دے اسے دا پڑھا چھا، اے جڑیاں میری ماما بہنا دھیاں بیٹھیاں، بی بی دا جنازہ بھی موجود ہے، اے میرا ایمان ہے کہ مستورات دے درمیان اس دی اماں ضرور موجود ہے، اور تو دے جوانا دے درمیان اندہ رات رو والا بھیرا موجود ہے، اے سید تے گدیاں دے مالک بیٹھن، اے جنازہ سین دا، اے پیگ ہے، صرف اماں نو سی، او بی بی ہو سی، یہ شام اچھا حکل دا نہیں چاہتا، سبحان اللہ، اے جناب معصومہ دا تابوت ہے، اے جناب علی اصغر دی شبی ہے، پھر شاید عباس اے مولا دا ذوالجناح ہے، میں اگر جملہ آپ واکھاں، حسین دی اما قیامت آلے دی میری شفاعت نہ کرے، اگر میں منوان پیر شاید عباس اوہیں پڑھا جی میں روایت ہے، تو وہ تھوڑ نراض نتی سے، جناب سجاد کو المدینہ ایک بندے پوچھا، مولت وڈی ڈاڑی چٹی تھی من دراز، فرمین دن سکینہ دے وین، سکینہ دے وین، اللہ جانے چاند بندے کیڑے خیالی سن دے بیٹھن، ہون دکھے میں دو زہرا دے ناتے، ہون دل اکھے اوچ دے ازادارا، حسین یا ہون سینہ پیارا نہ کرے، ایک سوالی دے کے آدے مولا، کوئی ایو جی گلی ہے جیڑی تو آکو نہ بھولے قبر تک، فرمیدن شام دے بزار اچھ ہک ایو جی اٹھے میں، اگر موت آئی نہیں خودکشی حرام ہے، اجازت ہے پیر شاید عباس ہک لفظ دی اجازت نوے، تو اکو واسطے آج دی رات دا نراض نتی وے، سوالی آدے وقت ڈاڈی بطول دے زخمی پاسے دا واسطے، میں کو دسا
بھائی کاظم یقین کرے جڑے امام کو واسطہ نہیں تسنا ایویں کمر تے ہاتھ رکھ کے پیو باکر دا کھڑا تھیے پے فرمیندن جے پوچھنے تو ہن وا سن سوالی کو امام فرمیندن دل تے ہاتھ رکھ ابھی سر شاہ جی سائل نے دل تے ہاتھ رکھے تواری جد دی قسم چا کے پیا دا ایڈا رنے پیو باکر دا داڑی پس گئیے فرمیندن گل اوکھیے میرے زخم نہ دکھا بازار شام وچ جڑے پتھر زیادہ تھین میری آباد دامن کو چھکی آئیے امام فرمیندن جو میں پیچھا ڈٹھے میری چار سالاں دی بھیڑ جہاں منہ تے خون ہے میں آ کے بھرا مر ونی خیر تے وین کر کے رو او بھرا مر ونی خیر تے میں دے مر ونیا سجاد پہ فرمیندن اے منظر میں نہ دیکھا زندگی پہلی دفعہ میری اصغر دی بھیڑ پیاری چھوٹی سکینہ ہی میں چھوٹے چھوٹے ہاتھ بدن تے میں کو دیکھ کے آدھیے تے دے بغیر بیا میں نہ کون ہے میں کہے کو ونج کے آنکھاں چاچے دا سار گھوڑے دی گردے نالے بابے دا سار اتنا بلندے میں تیرے کول اس واسطے آئیاں تو امام امام دی دعا رد نہیں ہوندی نوچو ہکم کرم دا جایا یا اتھائی دعا مانگ میں مر ونیا یا میرے نال جلتے شمر کو آکھ میں کو کانڈ تے مارے منہ تے نہ مارے مرحبا مرحبا واہ واہ سپیکر ٹھیک رکھو سپیکر ٹھیک رکھو میں بسم اللہ کراں امام اندے رہن سکینہ بابا ملن آئی کتھا زندان دے در تے سر گنا وا آدھی ایک گل دادی فضا نال کرنی بسم اللہ دا ثواب ہوے والد صاحب ہوناں نوں کروڑ کروڑ جنت نصیب ہونے او فرمینے ہونے ہیں دکھے میڈو بابا او فرمینے ہونے ہیں فضا دا ہاتھ پکڑ کے دائی وقت سکینہ وکرا گن گئی ہے کنال منہ لا کے کوئی بچی یوں جی گل کیتی ہے مولوی صاحب ہونا فرمینے ہونے ہیں جڑے سکینہ منہ پیچھے کیتے جناب فضا دیوارا نال ٹکرا ماریا رو رو کے ودی آ دیے جو مینوں اے پتا ہوندا نا میں رسول پاک کو اے نہ کھا میری زندگی بدو ہے کر چھڑے ماتمیوں ہے کر چھڑے سجاد دی رت ودی فرمائے ڈاڈی دھی کے آکھئی سن سو فضا رو رو کے پئی آ دیے کہ دساں تیری بھین میں کو وکھرا گن گئی ہے میرے کو چھوٹے چھوٹے ہاتھ بن کے آ دیے ڈاڈی مدینہ نہیں شام ہے ڈاڈی گھر نہیں زندان ہے پردیسے میں کو سونا بابا ملن پی آندے ڈاڈی تیڈی قسم ہے جڑے بابا آیا نا میں پیو دے نال لگی ویسا دشمن زمانہ ہے باکر چھوٹے سجاد ڈاڈا مریض ہے میں قبر چ تیرے حق چ دعا کرے سا غریب تے احسان کریں میں دا میت میرے بھرا نال چواں وین کر کے رونے کرو وین میں بسم اللہ مولا عزت دیوی چلو معافی او سادات غیر سادات دید میرے پاسے رکھی سجاد دے کولا کھڑی اما دا جایا ایک گل تو آدھے نال کرنی ہے ذرا مٹی تے سمنے سجاد مٹی تے ستے آدھیے اینج نا اینج لیٹ جی میں جنازے لیٹ کوئی تا اولاد علی بیٹھے اس ماتمیاں مثل جنازے دے سجاد زمین تے ستے کہ اللہ سائیں غربت لکھے نالا بیٹھی تے رو رو کے پیا دی جنا دا میرا بابا ٹورا ہے جنا میں کوئی گل کیتی نہیں سکی آج کاشے منگا میں کو خالی تا نہ مڑے سے نہیں سکی رو رو کے پیا دی جے تو آنکھیں میں تیرے سینے تے سامنے دادارا میرا دے سینے تے ستی ہیں
ਸਕੀਨਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀ ਅੰਮਾ ਦਾ ਜਾਇਆ ਅਜੇ ਆਖੇ ਤੇਰੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰੇਂਦੀ ਰਵਾਂ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀ ਬੋਲੋ ਫਿਰਾ ਮਰ ਵਣੀ ਬੱਚੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀ ਲਾਦੇ ਦੀ ਮਹਿਮਾਨ ਮੈਂ ਵੇਦੀ ਪਈਆ ਪੁੱਛਦੀ ਉਹ ਕੁਝ ਗੱਲਾਂ ਜਿਹੜਾ ਇੱਥਾਂ ਮਰੇ ਉਹਨੂੰ ਕਿੱਥਾਂ ਦਫਨੇ ਦੇ ਸਜਾਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀ ਸਕੀਨਾ ਸ਼ਰੀਆ ਦਾ ਡਰੇ ਜਿਹੜਾ ਨੇੜੇ ਕਬਰਿਸਤਾਨ ਹੋਵੇ ਮਈਆ ਦਫਨਾ ਹੋ ਜਾ ਰੋਂਦੀ ਵੀ ਆਈਏ ਸਯਾਦਾ ਦਾ ਉੱਠੀ ਦੀ ਆਈਏ ਆਦੀ ਅੰਮਾ ਦਾ ਜਾਇਆ ਇਹ ਵੀ ਸ਼ਰੀਆ ਦਾ ਡਰੇ ਆਪਣੇ ਮਈਅਤ ਨੂੰ ਅਮਾਨ ਰੱਖੋ ਸਜਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀ ਹਾ ਸਕੀਨਾ ਬੱਚੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀ ਬਾਕਿਰ ਦੀ ਹਯਾਤੀਓਂ ਵੀ ਮੇਰੀ ਹਸਰਤ ਆਈ ਮੈਨੂੰ ਅਮਾਨ ਚ ਰੱਖਿਆ ਕਦਾ ਤਾਂ ਸਜਾ ਤੇਰੀਆਂ ਕੈਦਾਂ ਛੁੱਟੇ ਨਾ ਜਿੱਥਾ ਤ੍ਰੈ ਮਾਮਾ ਲੋੜੋ ਵਨੀਆ ਉੱਥਾ ਚਾਰ ਚ ਮੰਗਿਆ ਅੰਮਾ ਰਬਾ ਵੱਖਰੇ ਮਾਮਲੇ ਚ ਬਹਿ ਵਜਿਆ ਮੇਰਾ ਮਈਆ ਚਾ ਕੇ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਚ ਰੱਖਿਆ ਸਜਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੇ ਕਿੱਤਾ ਦਫਰ ਕਰਾਂ ਨਜਾ ਵਾਦੀਏ ਰੁੱਠੀ ਵਧੀਆ ਤੇ ਕੋਈ ਯਾਦ ਉਸੀ ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾ ਪੁੱਪੀ ਜ਼ੈਨਬ ਇੱਕ ਅਕਲ ਮਾਰੀ ਆਈ ਦਾਦਾ ਉਸੇ ਵੇਲੇ ਆ ਗਿਆ ਮੈਂ ਦਾਦੇ ਨੂੰ ਆਖਾ ਯਕੀਨ ਹੋ ਗਈ ਹੈ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਆਪਣੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਆਪਣੀ ਦੀ ਇੱਕ ਅਕਲ ਮਾਰੀ ਆਈ ਨਜਬ ਛੋੜ ਕੇ ਲਗਾਇਆ ਉਹਦੀ ਗੇਰੇਲੇ ਮੇਰਾ ਪਿਓ ਮਰੀ ਦਾਰੀ ਹੈ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਜੇਂਦੀ ਰਹੀ ਹਾਂ ਗਰੀਬ ਬਣ ਕੇ ਸੋਹਣਾ ਕਰੋ ਗਰੀਬ ਬਣ ਕੇ ਜੇ ਕੋ ਹਾਂਜ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਸਰ ਝਿੱਕਾ ਕਰੇ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਮਾਫੀ ਮੰਗੇ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈਆਂ ਦੀ ਕਿੱਤਾ ਦਫਨ ਕਰਾਂ ਮਦੀਨੇ ਆਦੀ ਨਾ ਫਿਰਾ ਮਰ ਵੰਜੀ ਵੱਤ ਦੱਸਾਂ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਅੰਮਾ ਦਾ ਜਾਇਆ ਹੁਣ ਕਰਬਲਾ ਕਬਰਾਂ ਬਣ ਗਈਆਂ ਉਸੇ ਅਸਗਰ ਤੇ ਅਕਬਰ ਦੇ ਦਰਮਿਆਨ ਮੇਰੀ ਕਬਰ ਚ ਬਣਾਵਿਆ ਕਹਿ ਕਹਿ ਵੇਲੇ ਸਜਾਦ ਮੈਂ ਅਸਗਰ ਦੀ ਗਰਦਨ ਚੁੰਮਾਂ ਕਹਿ ਵੇਲੇ ਸਜਾਦ ਮੈਂ ਸੋਹਣੇ ਫਿਰਾ ਦਾ ਸੀਨਾ ਚੁੰਮਾਂ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਇਹੋ ਕੁਝ ਆਖਾ ਕਹਿ ਦਿਨ ਫੇਣ ਮਿਲਣ ਆਈ ਲੈ ਮੈਂ ਸ਼ਾਮ ਛੋੜ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਆਈਆ ਜੇ ਕੋਈ ਸ਼ਰਮ ਆਵੇ ਬੰਦਾ ਨਾ ਰੋਵੇ ਜਿਹੜਾ ਇਬਾਦਤ ਸਮਝੇਂਦੇ ਉਹਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਵਤ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਵੇ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਸਕੀਨਾ ਇਹ ਤੇਰੀ ਵਸੀਅਤ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਨਹੀਂ ਅੰਮਾ ਦਾ ਜਾਇਆ ਵਸੀਅਤ ਨਹੀਂ ਜੋ ਵਸੀਅਤ ਦਾ ਪੂਰਾ ਕਰਨਾ ਵਾਜਿਬ ਹੁੰਦਾ ਹੈ ਇਹ ਤਾਂ ਦਿਲ ਦਾ ਹਾਲ ਪਈ ਦੇਨੀ ਆ ਵਸੀਅਤ ਹੀ ਆਈ ਵੀ ਜਿੱਥਾ ਫਰੇ ਦਫਨਾ ਵਿੱਚ ਬਿਮਾਰੀ ਤੂੰ ਹੈ ਰਾਤੀ ਤੇਰੀ ਨਹੀਂ ਪਈ ਰੁਕਦੀ ਅੰਮਾ ਦਾ ਜਾਇਆ ਦੂਜੀ ਗੱਲ ਮੇਰੇ ਟੁਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੀ ਮਾਂ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਾ ਏ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਆਖੇ ਮੇਰੇ ਟੁਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਖਸੂਸੀ ਸਜਾਦ ਮੇਰੀ ਅੰਮਾ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਾ ਏ ਅੰਮਾ ਦਾ ਜਾਇਆ ਇੱਕ ਬਈ ਗੱਲ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਦੂਜੀ ਗੱਲ ਇਹ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਅਸਾਂ ਜੋ ਇਹਦੇ ਔਖੇ ਮਾਰੇ ਹੈ ਨੁਕਸਾਨ ਹੀ ਸਾਡਾ ਢੇਰ ਹੋਏ ਕਰਬਲਾ ਹੀ ਸਾਡਾ ਨੁਕਸਾਨ ਕੂਫਾ ਸਾਡਾ ਨੁਕਸਾਨ ਅਸਕਲਾਨ ਸਾਡਾ ਨੁਕਸਾਨ ਸ਼ਾਮ ਦੀ ਕੋਈ ਉਹ ਜਿਹੀ ਗੱਲੀ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਤੇ ਫੁੱਫੀਆਂ ਨਾ ਗਈਆਂ ਕੋਈ ਉਹ ਜਿਹੀ ਆ ਚੌਕ ਨਾ ਜਿੱਥੇ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਜ਼ੈਨਬ ਚਾਦਰ ਨਾ ਮੰਗੀ ਹੋਵੇ ਦੇਦਾ ਮੈਂ ਦਵਾਂ ਵੀ ਬੜੇ ਪੁਰਾਣੇ ਅਦਾਦਾਰ ਮਾਤੀ ਬੈਠੇ ਹੋ ਮੈਂ ਪੁੱਛਦੀ ਤਾਈ ਉਹ ਕੁਝਾ ਜਦਾ ਸਾ ਟੁਰ ਵਜਣਾ ਇਹ ਸਾਡਾ ਜ਼ਿਕਰ ਰਾਸੀ ਜਾਂ ਖਤਮ ਹੋਵੇ ਸੀ ਸਜਾਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਸਕੀਨਾ ਅੱਲਾ ਇਹੋ ਜਿਹੀ ਕੌਮ ਪੈਦਾ ਕਰੇ ਸੀ ਇਹੋ ਜਿਹੀ ਅੱਲਾ ਕੌਮ ਪੈਦਾ ਕਰੇ ਸੀ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਟੁਰ ਵਜਣ ਦੇ ਬਾਅਦ ਇਕੱਠੇ ਹੋ ਬਾਸੇ ਉਹ ਕੱਲੇ ਨਾ ਹੁਸੈਨ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਹੀ ਨਾਲ ਹੁਸੈਨ ਉਹ ਕੱਲੇ ਨਾ ਹੁਸੈਨ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਨਾਲ ਹੁਸੈਨ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚਾ ਕੋ ਨਾਲ ਲਾ ਕੇ ਮਾਵਾਂ
مجلے سے حسین جا باسل تھوڑا حق بنتا ہی تھا کھڑوتے کرو تھوڑا کم ہے اب صاحب اولاد امام دی آواز پی آدھی سکینہ اللہ کی ہو جی قوم پیدا کرے سی جڑے ساڈے ٹر وجن دے بعد ہن میرے دیکھے جھولی پھیلا پوائیں ساڈا ذکر کرے سن کلے ہو سن نہیں سکینہ انہاں نال الدھیاں ہو سن انہاں نال بہن ہو سن انہاں دے چھوٹے چھوٹے بچے نال ہو سن کہیں ہیک موسم اچ کرے سن نا گرمی ہو سی تا ذکر ہو سی اگر سردی ہو سی تا ذکر ہو سی انہاں دے پیرا چ نہ لے نہ ہو سی تھوڑے جتنیا پردے دار ہو سن مجلے سے حسین چ مٹی تے باسن زمانے دے خیال چھوڑ کے تیرے بابے دی غربت رو سے سیدہ دا اٹھی بیٹھی ہے رو رو کے پیا دیے توڑے جو میں قبر چوسا اپنے نوکراں نوں دعا کرے سا چلو تواڈے تے پابندی تا کوئی نہیں میں رواں آ ظالم تماچے مرے دے وہ میرے چھڑا بنا لا کوئی نہ صدقے مرحبا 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 وستے رہو وستے رہو ایک منزل ودھاؤ ماتمیوں میری امید تو زیادہ رو بیٹھے ہو ایک منزل ودھاؤ سجاد دی آواز پیان دی سکینہ کوئی بیا پیغام رو رو کے پیا دی میں بچ دی تنا میں لاز دی مہمان رب دا نائی میرا پیغام ساڈے نوکرا تک پہنچا دیوے ہونا ہاں جناب تیسے بچی دن آئی سر جھکا کر کے گناہ دی معافی منگے سکینہ دی آواز پیاں دی سجا دیکھ میرا پیغام میرے وفادار رعایا تک پہنچاو بھاوے ایک دی دی مجلس کراویں تے بھاوے ترے دی دی مجلس کراویں آخیر دے ہوتے میرے بابے دا زل جناب برامت کرے سل دو جی گال جناب مجلس برامت کراویں میں نے اصغر دا پیگھا بھی برامت کرے سے تے کوئی ایک ذاکر اٹھی کے زمانے کو نسے سی گھوڑے گوڑی کی میں لائی آئی وہ میرا بابا کی میں لتھا مجبور کتا ہوا درد گئے سمرا دے اور میں زیل تڑی تے بہنا سگدا لا پاسا یار لا لے او میرے پاس گئے پیر رکھا باوچا میں کبیر عباس بلا دے ہن نا بچ دا وہ در خیمے آتے او میری بہنی کو او میرے پاس گئے پیر رکھا بچا میں کبیر عباس بلا دے ہن نا بچ دا در خیمے آتے میرے بیڑے کہ ملا جے ویلے میرے آقا ذوالجلال تو لتھے معصومہ میدان دے پاسے ٹر پئیے میں دسنا چاہنا ملن کیویں آئی ہے او آئی زخمی پیوک او ملن کیتے وہ جدا بن وچ سائن سکینہ ہاں مقتل دے وچ پیو دیدا ادھر ویکھنا ہے ملاقات دا عجاب کرینا او پیو سارے چمیا تھی گل چمیا تھے ہزاری سرخ پسینا او رنگ
پتہ لگیا وہ معصوم دا جتا ڈٹھا ہے سشما کمینا کدلے میرے آقا نے شمر نوان دا ڈٹھا ہے آدھین سکینہ والوان معصوم دیے بابا اے کونے حسین فرمائے دیرے ایو میرا قاتل معصوم دیے بات میں خیمے کوئی نہ ویسا میرے آقا نے لب سنے جلدی نال دین گل نال آئے متھا چوم کے آدھے نا اگے ان وی پتر کوہائی بیٹھا ہو ای بن برباد وچال او آ گیا ہے وہ جن خوف کلو نہیں ماں ایک لاف سور آخنا چاہنا دھی 15 قدمہ تے بہ گئی ہے بہن 70 قدم تے کھلوتی ہے میرے آقا فرمائے دل کمینہ شمر اسا آخری ویلے ایک منت لا جدا خنجر چلاویں لگے خیمیا دھر کنڈ کر کھلو وجہ میری بہن دروازے تے کھلیے متا میری بہن دی اچھی ہائے نکل ون متا میری بہن دا قدم باہر آون ایک کمینہ دے نہیں حسین جی میں میرا دل لکسی میں انج کھلو سا اس کمینے لفظ آکھے 70 قدم تے علی دی دی خاک تے جھن پئی بیران اساج کے آدھیے ہیندی منا تلنا کا او جی میں کوہندہ ہی کچھ من بسم اللہ تھی آوادہ میں چپ رہا تھا بسم اللہ بسم اللہ بی بی آدھیے ہینی ملنا تلنا کر جی میں کون دائی کچھ مانا کسرت نالوی شاداد بیٹھے ایک سوال دا جواب تا دیو علی دی دھیتا پھرال آکھے قاتل دیا منتا نہ کر میں ازادارہ تے سیدہ تو پچھنا چاہنا قاتل کمی نہیں ہے یا کی تا اجازت ہے معصومہ دا واسطہ دے کے اکثر میں دساں چاہ اس کمینے کیا کیتا ہے ناراض نہیں ہونا او کیتا قاتل خنجر دا منہ زخمی ہو مقتول دے کول کھلو جا سد غازی کو جند مارا لے میڈ خنجر کو او بیا دھی کو آنکھ نہ دخل دے تیرے قتل دے وچو رو راک او میں لٹنے لپور کے تیریا بھینی دے او تیرے قتل توفا اب اسے بے اولاد بچی دی آواز پیان دی سجاد جیڑے زل جنا اگو نی لاوے اس دی کوچ دے وچ میرے بابے دی دستار ہو سی ایک چھوٹی بچی سیدہ دی ہووے جیڑی شبید کو لگی ونجے او دستار چاہ کے بی بیاں سیدہ دیا نو آکے دے وے وہ سارے دستار چاہ وڑا لکوئی نا اے بچی سکینہ دی سنت ادا پئی کرے دیئے زل جناب ہوئے تے آیا امائی بابے دا حال پچھا بچی چھوٹی سیارہ دی دستار چاہ کے بی بیاں نو آکے دے وے شگیر گیتے نہیں او کوئی
چلدہ ہی کوئی نہیں سپیکر چھوڑ گلی چلدہ پہ او کوئی زخمی ہو لے اے دنیا تے وہ او کو لگ دیئے ڈیر پیاسے ان دی مرہم بن دیئے او ویلے جدہ دن دے سجار دلا سے او جا تیر لگے نہ تن نازک وچ شاد دایا سے پاس میں حق اللہ پہ ہوا مریدا میں ڈاکن گے ہوئے جلدی کر بسم اللہ قبلہ 70 قدم دے بھینن 15 قدمہ دے 4 سالہ دی دھیئے میرے مولا نے سجدے سر رکھیا شمر ضرب ماریے معصومہ انجائیے جیوے جھیک دے پاسے پانی آندھا اس حرامزادے خنجر زمین تے رکھیا معصومن ہٹایا جڑلے بچی سمجھا میرے بابے نو مریندا چھڑیندا نہیں اس ویلے دریا فرات دے پاسے دوڑیے چاچے عباس نو سد کے آدیے بیٹھا سائیاں گد گد سمل کریندا ہے مڈ پیو کو شمار حوصلہ حوصلہ بسم اللہ نوکر بسم اللہ بسم اللہ بی بی چاچے نو سد کے آدیے بیٹھا سائیاں گد گد قتل کریں دایا مائڈ پیو کش مار کمین ہر ضرب تے تہڈا نا چاہندا ہے عصمت دا پاگ لگے نا قبلہ اے سارا حرامزادے میرے آقا دا سر جدا کیتا ہے شمر سر چاہ کے اپنی فوج چاہ کے آتا ہے عمر ابن سعد گواہ رہے میں او ظلم کیتا ہے جیڑا کہے نہیں کیتا اے حرامزادہ آتا ہے مارانا لیتا لکھا انتا ہے وکھرا کیڑا ظلم کیتا ہے شمر آتا ہے پہلے زخمی کٹتا ہے سمیل میں زانو رکھیا آوات ظلفہ بیچا ہاتھ پار وال سائیاں کٹ کٹو تیرا بارے میں گلتے خنجار چلایا او میڈی نامی ضرب تے دھیو دے آ خنجار دے بیچا ہاتھ پار میں مار تموجے معصومہ تو بہوا کا خنجا رچھڑا اب اسے بے اولاد اے ازاداری مظلوم سپیکران دی محتاج نہیں اے ذکر حسین وقت دا محتاج نہیں اے تا بڑی منظوری آلی مجلس ہے جس ہی تو سروں دے بیٹھے ہوئے اب اسے بے اولاد بچی دی آواز پیان دیے قیدی ویر بھاوے دیا امیر گھر دیا ہوئے بھاوے غریب گھر دیا پیو بھاوے امیر ہوئے تے بھاوے غریب ہوئے پیو تے ماں دیاں دیتیاں یا چیزاں چنگیاں دیاں نو قبر تک بھول دیا نہیں پھر شاید عباس اللہ تواری عبادت منظور فرماوے اے او مخصوص یہ جیڑی آلیا سین کو بڑی منظور ہے اسے سال جیڑے زہر گین چیلم دوتے شام اے میرا بھائی سفیر موجود کھلوتے میں نو اسے پورا حال اچ دی سادات نو بھی دیتا میں نو بھی دیتا آدھے جڑے اسا حرم سکینہ اچ گئے ہیں جڑا خدام کھڑوتا اسا اسنو ونج کے ملے ہیں
اسنو پرسا دیتا وا توں سوال کیتا اواں کہ تسا پاکستان دے ظاہر ہو اللہ دے نا تے میں کوئی دسو کوئی ہو جی چاہے جتائی بچی دی شہادت پڑی دی ہو سفیر پیاد ہے میں اسنو تفصیل سنایا اواں کہ وات کال والا میں تیرے نال گل کرنی ہے سفیر آدھے میں جڑے سویرے گیاں میرا ہاتھ پکڑ کے خدا وکرا لے گئی ہے آدھے یار سمجھ نہیں لگ دی کوئی پاکستان اچ جگہ اچوی ہے میں آکھے جی آ میں نو اصغر دی بھین راتی خواب اچ خود فرمائے ہمیشہ سیادوں میں دے دور برآمد کریں دل ایک جوڑا دوراں دا خدا میری سکینہ دی قبر چچا کے پاکستان بھیج او جو پوری زندگی میری دور برآمد کریں دے رہن جڑے دور شام چو آئے اے اج بچی سیادہ دی او جوڑا دوراں دا جڑا سکینہ خود بھیج وہ میں کو بابے اوکھے پوائے ہیں وہ ظالم اوکھے لہائے ہیں میں دے کنا دا خون نہ رک دا اے او دو رہن جڑے اصغر دی بین خود شام چو بھیجن اللہ سیدان دی عبادت منظور فرماوے بس آخری جملہ بڑی عظیم عبادت ہے جس سے مصروف بیٹھے ہو بس آخری جملہ سادات غیر سادات ہن میں نو پیو دا سر ملا ہن دکھا ہے میرے پاس میں کو پیو دا سر ملا اللہ گواہ اچ دے ادا دارو جو سر نیڑے آندا گئی ہے اصغر دی بھین مٹی تے سمدی گئی ہے سجاد دی آواز پی آندی ہے اٹھی میں آ بابا ملن آئی آدھی سجاد میرے پیو دا سر میرے سینے تے رکھ چا ہونے میرا دل پیا دے جملہ انہاں کیڑے سونے بیٹھے لگ دینے جوان انہاں ماتمیاں دی خاطر امیر حسین شاہ جی دل پیا دے جملہ پر چھوڑا اصغر دی بین اس طریقے نال سر دے اتے نوے ہاتھ رکھے پہلا وین کی تس بابا میں نو سارے راہ مارانے اگلا وین بابا مینو گھوڑا نال بجایا نے بسم اللہ دا ثواب ہوئے علامہ سیر جاڑوی نو سیدہ دا ہو پہ فرمے دیا نا آخری وین یو جیا کی تیس علی دیا نو ہاتے دیا مو تے ماتم کی تے بچی دی آواز پہ آن دیو مہر نبوہ دا سوار بابا او نیزے تے قرآن پڑھا نالا بابا اللہ دا نا یکی کولیا میں بڑڑی تھی گئی حسین دی آواز پہ آن دیے سکینہ کی میں ودی نب دیے اللہ گوایا میں حسین شاہ جی میں سار کچایا سرو دی بھی آئیے اٹھی دی بھی آئیے تے رو رو کے کھڑی آ دیے کے نسا رک سار گوا ان دی تے دی دے جیڑ شامیاں ظلم کمائے پہلے دور لائے وات چادر لٹیاں وات خیمے آن جلائے وچ سفرا دے بھین تری دے اوٹ گھوڑا نال بھجائے وہ میں تھک گئی ہاں ایوین تو بات دے دھا میرو آمین ایوین تو بات اصغر دی بھین دے سیدہ دا ہاتھ چھٹ گئے بی بی زینب دی آواز پی آن دی سجاد دیکھا میں دو تیری بھین مر گئی ہے اوکے تے بھامے سوکے ختم بیان غسل ہویا تے کفان بولو کفان وہ میلا چولا اتھا سجاد ترائے دفعہ کفن منگے اتھا تا کوئی نہ حیاتی ہوئی نہ سیدان دی اج بچی سیدان دی او کفن چاہ کے تواڑے سامنے کن آئیے آ سجاد نوکر کفن نے وڑ آئیے وہ تیری بھیڑ دا کفن جو کوئی نہ
اے سکینہ دی نوکے راج کفن کھل کے آئیے سادات غیر سادات آخری جملہ غسل ہویا کفن ہوا میلا چولا سجاد کڑیاں لے ہتھاں تے ماتمیوں بھیڑ دا میچ ہے امام دی آواز پیان دی باکر ایک دفعہ حجت تمام کر جا زندان دی دیوار تے چڑھوان میرا بیٹا ایک دفعہ اذان دے متا کوئی محمد دا نام سن کے آندا ہووے باقی رازان مکائی آخری بات سجاد بھیڑ دا میا چاہ کے مسافرہ لے قبرستان ہے ہن جھولی پھیلاؤ آخری جملہ جھولی پھیلا بہو کاشے منگ کے وجائے ترے دہاڑے جو بیٹھے ہو ایو ٹائم وے ماتمیوں کاشے منگ کے وجائے باقیر فضا اتے سجاد سیدادہ کھٹی کھٹائی قبر ملیے سجاد دی آواز پیان دیے دادی وہ میں غریبا میری بھین دا میت فضا دی آواز پیان دیے دادی مر ونی رات روک میں قبر چلانیا بھین دا میت میرے ہتھاں تے رکھ جا او سادات غیر سادا یقین کرائے دا ارادہ کی تے سیدہ دا قبر چلاوا چار ہاتھ بہرے اولے اولے آواز پیان دیے میت آون دے میں حسین کبھی پاس آواز آئیے میں اکبر میں قاسم اللہ گواہ ماتمیو بچی دا میت حل گئے اولے اولے آواز پیان دیے سجا دجا میرا میت نہ دے میں انہاں کول پوچھ سارے جو آئے ہو چاچا غازی نہیں آیا کبھی پاس حق لائیے آیا تا کھڑا میرے بازو جو کوئی نہیں وہ میرے بازو ہوئے نا وہ انج شام نامے اکبر دے ہتھا تے سجاد میت رکھے اوہے وی تھکی اوہی شام دے سبرا دے او رئی پتھر جلین دی بایا راوے دے اید سر دے ہاتھ نال آوے اسا پیو دے پتر پابند ہاسے اید زیوالیا بلاوے میرے اللہ علی محمد عزت دوستے ہی نیک حاجات منظور و مقبول فرما بھائی کاظم دی زندگی دراز فرما بھائی آفتاب نو حیاتی اعلی وارث عطا فرما مولی نادر صاحب دی بچی نو جو بھی تکلیف ہے شفا عطا فرما اگلے سال بی بی دے در پیش کرے سی خادم دی زندگی دراز فرما شفا عطا فرما پیر زرغام شاہ دی زندگی دراز فرما میرا اللہ انہاں دے بچیاں دی زندگی دراز فرما میرا اللہ نالین دی زندگی دراز فرما میرا اللہ مخدوم زادہ جواد دی جو منت ہے انہاں ادا کی تھی حسین دی اما انہاں دی زندگی دراز فرماوے لال کاظم دی زندگی دراز فرما مخدوم آبلوڑ دے درجات بلند فرما انہاں دے بچن دی حیاتی دراز فرما میرا اللہ بحق جناب سیدہ آفتاب نو حیاتی والا وارث عطا فرما لال کاظم بھی کہہ دی دعا بھائی عرفان نو میرا اللہ حیاتی والا وارث عطا فرما اگلے سال منت پہ منیندن بی بی دے جوڑا جوڑا دوراں دا پیش کرے سن میرا اللہ اون رضا نو شفا عطا فرما سجاد حیدر نو شفا میرا اللہ مومن مخصوص دی زندگی دراز فرما اچھا میرا اللہ غلام عباس پڑھار نو حیاتی والا رتو کالے والے نو حیاتی والا بیٹا عطا فرما اگلے سال خدا کے بی بی دے در پیش کرے سی Thank you.
بارہویں دے حضور پہنچے تو عظیم عبادت اللہ اکبر اس تمام خاندان دے مرحومین دے درجات اللہ اکبر درود دی دراز فرما نال اقبال صاحب دے درجات نال فرما میر مختوم زادہ مختوم جعفر صاحب دے درجات نال فرما تصور حسین شاہ دے درجات نال فرما مومنہ مخصوصہ دے درجات نال فرما میرا اللہ بے حق جناب سیدہ حاجی صاحب دی اولاد حاجی صاحب دی زندگی دراز فرما پیر شہد عباس دی زندگی دراز فرما نال اولاد دی زندگی دراز فرما پیر امیر حسین شاہ دی زندگی دراز فرما نال اولاد دی زندگی دراز فرما میرا اللہ مومنہ مخصوصہ دے بچے نوں جو بھی تکلیف ہے شفا ہے کلی کاملہ ہو جائے سادات مجالس صاحب سادات مجالس صاحب والے تمام احباب دی دراز فرما امام حسین دی عزت صدقہ رزق دی وسعت عطا فرما سفیر دے نیک حاجات منظور فرما امجد عباس نوں وارث عطا فرما خادم عباس نوں وارث عطا فرما میرا اللہ میں حقیر دے نیک حاجات منظور فرما سارے تمام خاندان دے مرحومین دے درجات بلند فرما جو زندہ زندگی دراز فرما میرا اللہ ساری دین و حیاتی والا وارث عطا فرما اگلے سال بھی بیوی دے گل پیش کرے سی Thank you.